خىتاينىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلخانىسى ۋە سەئۇدى ئەرەبىستاندىكى ئەلچىخانىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن ئىستانبۇل ۋە رىيادتا خىتايلارنىڭ باھار بايرىمىنى تەبرىكلەش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلگەن بولۇپ، پائالىيەتكە بىر قىسىم ئۇيغۇرلارنىڭمۇ قاتناشقانلىقى مۇھاجىرەتتىكى ئۇيغۇر خەلقىنىڭ غەزىپىنى قوزغىدى. مەلۇم بولۇشىچە، خىتاي كونسۇلخانىسىنىڭ پائالىيىتى ئىستانبۇلدىكى شاڭگرىلا مېھمانخانىسىدا ئۆتكۈزۈلگەن بولۇپ، پائالىيەتكە خىتايلارنىڭ كۆپ سانلىقىدا تۈركلەر ۋە ئاز ساندىكى ئۇيغۇرلاردىن بولۇپ 1000دىن ئارتۇق كىشى قاتناشقان. خىتاي پائالىيەت جەريانىدا ئۇيغۇر ئۇسسۇلى تەقدىم قىلىپ، ئۆزلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا قىلىۋاتقان جىنايەتلىرىنى يېپىشقا، خىتاي-ئۇيغۇر مۇناسىۋىتىنى يېقىن كۆرسىتىشكە تىرىشقان. يەنە بىر تەرەپتىن، خىتاينىڭ سەئۇدى ئەرەبىستاندىكى باش ئەلچىخانىسى چاغان مۇناسىۋىتى بىلەن ئاتالمىش شىنجاڭلىق مۇھاجىرلار سۆھبەت يىغىنى ئۆتكۈزگەن بولۇپ، پائالىيەتكە قاتناشقان بىر قىسىم ئۇيغۇرلارنىڭ رەسىملىرى تارقىلىپ، غۇلغۇلا قوزغىدى. كۆزەتچىلەر خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقىنى يوشۇرۇش ئۈچۈن بۇ خىل پائالىيەتلەرگە ئۇيغۇرلارنى تەكلىپ قىلغانلىقىنى، بەزىدە ئۇلارغا تەھدىت سېلىپ مەجبۇرلايدىغانلىقىنى بىلدۈردى. 20-ئەسىرنىڭ 50-يىللىرىدىن باشلاپ شەرقىي تۈركىستاندا بايقالغان نېفىت ۋە تەبىئىي گاز زاپىسى خىتاي دۆلىتىنىڭ كۆپ قىسىم ئېنېرگىيە ئېھتىياجىنى قاندۇرۇپ كەلدى. شۇنىڭ بىلەن بىرگە، مول ئېنېرگىيە مەنبەسى بىلەن شەرقىي تۈركىستان خىتاينىڭ ئېنېرگىيە ئىشلەپچىقىرىشىدا مۇھىم رول ئوينايدۇ. خىتاينىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، رايوندىكى نېفىت زاپىسى خىتاي ئومۇمىي نېفىت زاپىسىنىڭ 30 پىرسەنتىنى، تەبىئىي گاز زاپىسى 34 پىرسەنتىنى، كۆمۈر 40 پىرسەنتىنى تەشكىل قىلىدۇ. شەرقىي تۈركىستاندا نېفىت ۋە تەبىئىي گاز خىتاي دۆلەتلىك نېفىت شىركىتى ۋە خىتاي نېفىت خىمىيە شىركىتى، سىنوپېك قاتارلىق دۆلەت ئىگىلىكىدىكى ئېنېرگىيە شىركەتلىرى تەرىپىدىن ئىشلەپچىقىرىلىدۇ ۋە سېتىلىدۇ. تۈركمەنىستاندىكى ئەڭ يۇقىرى ۋەكىللىك ئورگىنى بولغان تۈركمەنىستان خەلق مەسلىھەتى قۇرۇلدى. تۈركمەنىستاننىڭ پايتەختى ئاشخابادتىكى مەسلىھەت سارىيىدا مەملىكەتلىك كېڭەش ئەزالىرى ۋە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى قاتناشقان يىغىن ئۆتكۈزۈلدى. تۈركمەنىستان پىرېزىدېنتى سەردار بېردىمۇھەممەتوف ئىمزالىغان پەرمان بىلەن دادىسى قۇربانگۇلى بەردىمۇھەممەتوف تۈركمەنىستان خەلق ئىشلىرى مەسلىھەتىنىڭ باشلىقلىقىغا تەيىنلەندى. بەردىمۇھەممەتوفقا تۈركمەن خەلقىنىڭ مىللىي رەھبىرى ئۇنۋانى بېرىلدى. تۈركىيە قاتارلىق نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر شىۋېتسىيەدىكى چېكىدىن ئاشقان ئوڭ قانات سىياسىيون تەرىپىدىن قۇرئاننىڭ كۆيدۈرۈلۈشىنى ئەيىبلىدى. دانىيە ئوڭچىل تار يۆنىلىش پارتىيىسىنىڭ رەھبىرى راسمۇس پالۇدان تۈركىيەنىڭ ستوكھولمدىكى باش ئەلچىخانىسى ئەتراپىدا قۇرئاننى كۆيدۈردى. مۇتەشەددىت ئوڭچى قۇرئان كەرىمنى كۆيدۈرۈۋاتقاندا، شىۋېتسىيە ساقچىلىرى ئۇنى قوغداپ، باشقىلارنى يېقىنلاشتۇرمىغان. خىتاينىڭ 2023-يىلى 60 نەچچە قېتىم راكېتا قويۇپ بېرىش ئارقىلىق ئالەم بوشلۇقىغا 200دىن ئارتۇق سۈنئىي ھەمراھ، رازۋېدكا ئالەم كېمىسى، خادىم توشۇغۇچى ۋە يۈك توشۇغۇچى ئەۋەتىشنى پىلانلىغانلىقى بىلدۈرۈلدى. خىتاينىڭ ئىشغالى ئاستىدىكى تىبەت ئاپتونوم رايونىنىڭ نيەنچى شەھىرىدىكى تاشيول يۆنىلىشىنىڭ چىقىش ئېغىزىدا قار كۆچۈش سەۋەبىدىن 28 ئادەم قازا قىلغان. خەۋەرلەرگە قارىغاندا، ۋەقەدە 53 ئادەم ئاپەتتىن قۇتۇلغان بولۇپ، ئۇلارنىڭ بەش نەپىرى ئېغىر يارىلانغان. تالاپەتكە ئۇچرىغانلارنىڭ سانى داۋاملىق ئېشىشى مۇمكىن ئىكەن.